داۋامىنى ئاڭلايسىز، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. سەي يىڭۋېن خانىم جۇڭگو تەيۋەن مۇناسىۋىتىگە دائىر مۇنداق سۆزلىدى: 92-يىل ئورتاق تونۇش بۇ تارىخنى شەرھلەش، ھەرگىز پۈتۈن تەيۋەننىڭ ئورتاق تونۇشى ئەمەس. كەلگۈسىدە تەيۋەن خەلقىنىڭ رايىغا ئاساسەن، جۇڭگو بىلەن دوستلۇق مۇناسىۋىتىنى يولغا قويىمىز. تەيۋەننىڭ دىپلوماتىيىسى جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىگە مەنسۇپ بولمايدۇكى، بەلكى ئەمەلىي كۈچكە تايىنىشى كېرەك. جياڭ جيېشى رەت قىلغان ئىشنى سەي يىڭۋېن قىلىشى مۇمكىن ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 5-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىنغان ئىدى. خەۋەردە مۇنداق مەزمۇنلار بار ئىدى: گومىنداڭنىڭ رەئىسى جياڭ جيېشىنى كومپارتىيە خەلقنىڭ دۈشمىنى دەپ ئاتايدۇ. ھازىرغىچە جياڭ جيېشى خەلقنىڭ دۈشمىنى، ئورتاق دۈشمىنى دەيدۇ كومپارتىيە. لېكىن جياڭ جيېشى بىر جۇڭگو مەسىلىسىدە ھەرگىز مۇجمەل بولۇپ باقمىغان. دېمەك، جياڭ جيېشى مىللەتچى خىتاي ئىدى دېمەكچى بولۇۋاتىدۇ خەۋەردە. 1971-يىل 10-ئاينىڭ 25-كۈنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ 26-نۆۋەتلىك يىغىنىدا يېڭى جۇڭگونىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا ئەزا بولۇپ قوبۇل قىلىنىپ، كونا جۇڭگو گومىنداڭ قوغلاپ چىقىرىلغان. بېلەت تاشلاپ ئاۋازغا قويۇشنى ئىلگىرى سۈرۈشتىن ئەۋۋەل، رەھمىدىل ئامېرىكا قوشما شتاتلىرى ئىككى جۇڭگو مەسىلىسىنى ئوتتۇرىغا قويغان ئىدى. تەيۋەننىڭ شۇ چاغدىكى تاشقى ئىشلار مىنىستىرلىكى قوبۇل قىلىشقا مايىل بولغان ئىدى. جياڭ جيېشى يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنىنى چاقىرىپ، سىياسەت بەلگىلىمەكچى بولغاندا، يىغىندا جياڭ جيېشىنىڭ خوتۇنى سۇڭ مېيلىن بىرىنچى بولۇپ قارشى تۇرۇپ، ئىككى جۇڭگو لايىھەسىنى رەت قىلغان ئىدى. مىللەتچى خوتۇن سۇڭ مېيلىن تەيۋەن توغرىسىدا بۇنداق قىلغان ئىدى، ئېسىڭىزدە بار. 1949 يىلما، 41-يىلى، 41-يىلى 8-ئايدا، 42-يىلى، 41-يىلى 8-ئايدا ئۈرۈمچىگە بېرىپ، ئۈرۈمچىدە، ئۈرۈمچىنى ياكى شىنجاڭنى جۇڭگو قوشۇۋېلىشتا زور تۆھپە كۆرسەتكەن سۇڭ مېيلىن دېگەن شۇ ئىدى. بۈگۈن ئەمدى تەيۋەندە نېمە دەيدۇ؟ ئامېرىكا قوشما شتاتلىرى شۇ ۋاقىتتا BDTدىن جاڭ جيېشىنى قوغلاپ چىقىرىۋېتىدىغان ۋاقىتتا ئىككى جۇڭگو ياكى تەيۋەن مۇستەقىل بولۇشى كېرەك دېگەن لايىھەنى ئوتتۇرىغا قويدى. بۇنى دەسلەپتە جاڭ جيېشى ئەمەس، ئۇنىڭ خوتۇنى سۇڭ مېيلىن قوبۇل قىلمىغان ئىدى دەيدۇ. ھازىر ئۇ ئادەملەر يوق، ماددىي پاكىت يوق، ئۇ دەۋر يوق، يەنى ئۇ زامان يوق، ئۇ ماكان يوق دەيدۇ. دېموكراتلار پارتىيىسى تەيۋەندە سايلامدا ئۇتۇۋالىدىغان بولسا، قانۇن چىقىرىش كومىتېتىدا دېموكراتلار پارتىيىسىنىڭ سانى تۆتتىن ئۈچ قىسىمنى ئىگىلەيدىغان بولسا، رادىكال تەيۋەن مۇستەقىلچىلىرى ئاساسىي قانۇننى ئۆزگەرتىشكە رىغبەتلەندۈرۈپ، جۇڭخۇامىنگو دېگەن ئىسىمنى تەيۋەن دېگەن ئىسىم بىلەن قارىمۇ قارشى قويۇپ، خەلقئارا جەمئىيەتتە ئىككى جۇڭگو ياساپ چىققاندا قانداق؟ دەپ سوئال قويۇلدى 1-ئاينىڭ 5-كۈنىدىكى خەۋەردە.